ته ان کي بچايو ڇو نه؟ توهان ڇو نه اڳيان اچو؟ اسان اڳيان ڀاء ڪرياسي، رڙيون ڪيوسين، پيرن تي ڪرياسي، ٻانهن ٻڌي هٿيار رکي اسان جي سيني تي بيهي رهيا، اسان بيوس ٿي وياسي ڀاء، اسان مجبور عزت وارا هئاسي، چپ ڪري اسان کي جڏهن ڌمڪيون ڏين ٿا ائين نه ته جيترو قدم ماء پيء جي اڳيان کڻي سگهن ٿا ماري به سگهن ٿا. سڀاڻي ڪو ڊرامو به ٺاهي سگهن ٿا. اسان چپ ڪيون. هٿيار زور جي اڳيان زاري آ. ڀاء تون پنهنجي دل تي سوچ. تنهنجي اگر جي هٿيارن سوڌا تنهنجي اڳيان اچن تون ڇا ڪري سگهيندو؟ ماٺ ڪري سگهيندو؟ نه ان سان مقابلو هٿين خالي تون نه ڪري سگهندين. ڀاء ساهه پيارو آ ضرور. ننڍا ننڍا ٻچا آهن، مال آ، ناسومڙا ڪنهن جي آسري ڇڏي مان مقابلو کاوان. مان کي هٿ ۾ هجي ڪا شيء ته مان کاوان. زور جي اڳيان زاري هوندي آ. مٺا ڀاء جنهن مهل مٿو هٿيار ايندا نه ساهه ئي سک چڱا ڀلا سست ٿي ويندا آهن. مان ته غريب عورت آهيان. فون کان پوء ايترا ڏينهن تان ڇو چپ هيا؟ اسان ڪڏهن چپ هياسي ٿاڻي تي وياسي ايف I R ڪرائي سي اتو ڌڪا ڏئي اسان کي موٽايو وري چپ ڪري وياسي ٻه ٽي ڏينهن وري رينجر جيڪي چئي ٿو مان ڇوڪري بچائڻ لاء نيئي آ. ڌمڪيون ڏنيون اسان صبح جو توهان وٽ پيش ٿي پڳاسي اچي. اسان ڪڏهن ڀاء چپ ڪيا ڇڙي ڊرامو ڇڙي جي رضامندي هوندي آهي نياڻي منهنجي ايتري خلقن جي سامهون پنهنجي عزت اٿائي ٿي ته پوء نڪاح به ڪري ها نه پٽ مان ڇا ڪري سگهان ها ليڪن نياڻي جي ته ٻيو چڪر آئي آهي پنهنجي عزت به اسان جي بدنامي به اسان جي خواري به اسان جي ته ڇو اچي. بابا توهان اهو ٻڌائجو ته هي واقعي رشتي بشتي لاء آيا ها ڇا توهان؟ نه سائين اهو سڄو ڊرامو آهي. سڄو ئي ڊرامو آ ٽوٽل ڊرامو آ. ڀاء پئسو آ ته هر شيء آ جنهن غريب وٽ پئسو ناهي ڪک ناهي اها وٽ انهي ڳالهه کي. مان غريب اهو هر شيء ٺاهي سگهي ٿو جيئن چئي اونئين ٺهيس مان غريب آ. مطلب پنهنجي ڀاء کي بچائڻ لاء ڪجهه به ڪري سگهي ٿو خود فريادي آ. هو جيڪو توهان جو وائس آيو آهي ان سان ڳالهائڻ وارو. اهو ڪوڙ آ فراڊ آ منهنجي نه ڪا وائس آ نه ان سان ڪو رابطو آ.